ڪفن. اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي، قادر پنهنجي قدرت سين قائم آهه قديم، والي واحد وحده رازق رب رحيم، سو ساراهه سچو ڌڻي چئي حمد حڪيم، ڪري پاڻ ڪريم ٿو جوڙون جوڙ جهان جو. واھ چچا مراد واھ. ادا ادا مراد شاھ صاحب جو بيت پڙهيو شاندار نموني سان پڙهيائين واه واه صفا ڪمال ڪري ڇڏيائين واه واه. بيت مان پڙهيو هن ڪچهريء جي اندر اهو ته شهنشاهه لطيف جو بيت هيو باقي دنياداريء جي ڳالهه به ٿيندي. اتي ڪر نه ڳالهه ڳالهه ته اتي ٿي واه واه. بسم الله. ٻڌاء مراد ته ڪا ٿي وڃي دنياداري، ڪي وقت جون بي رحم بڇڙايون. چاچا مراد، حضرت عشق ٻڌاء ته ڪا رات رنگين ٿي وڃي. ٻڌاء ڪو عشق الستي ته ڪي دماغ مان ٺڪاء ئي نڪري وڃن. بابا، عشق جا قدردان اسان آهيون ته ٻڌائينداسين به اسان نه. مراد وڃي مولود پڙهي عشق جي واکاڻ ڇا ڪندو؟ واهه ڙي ڪمدار واهه. تنهنجي به بيت ۾ دم آهي ها. بسم الله بسم الله. ها ڪمدار ڪو ارشاد ٿي وڃي ٻڌاء ڪا لولي ٻڌو دوستو. ادا ٻڌو عشق اڙايو آ اوکي جاء تي پچان ٿو رات ڏينهن ڄڻ ٻرندڙ باهه تي. واھ ڪمدار واھ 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 ڪمدار واھ واھ. واھ شاھ جي ڪمدار جو شعر ته ٽڪي جو ئي نه هيو مان ٿو ٻڌايانو. جي دلبر ٿو ديد کڻي ته جيان سرڙين ٿو سيفي. اڇلي اوشاقن ڏي ٿو ڪر کڻي ڪيفي. شمشيرن ساڻ ڇتو چوي ٿو رک چاڙهين ريفي. هن عاشق جي الفي تنهنجي چشمن چيهارون ڪيون. واھ چاچا مراد واھ واقعي تون منهنجو استاد آهين. تنهنجي چشمن چيهارون ڪيون. الفي ڪو نه اول، پهريون ئي گهور هڻي گهائي وڌئون، دلبر منهنجي دل، هاڻي عينا پنهنجون عزيز چئي، پاڻ پرين پل، نازڪ نظرون جهل، نه ته بچڻ ناهه بلوچ جو. رول ماڻهو رلي پني رڳو وهائيندو آ ڄاڙي، ٻٽيهين روپين جي ٻروچ چئي، پاڻ ٻڌندوئي پيو ساڙهي، پاڻ پهريندوئي پٽ، گهر ۾ آڪهه اگهاڙي، جي چونديس ڪم جي لاء ته وري کنهندوئي پيو ڪياڙي، گهر ڏسنديس گريجو، ڄڻ اٿس ٻڪرين جي واڙي، وٽي کڻندو روز ٻئي جي در تي، چوندو يار اڄ اسان ڪني آ ڪانه چاڙهي، پوء اهڙا اناڙي ۽ ڀاڙي شل ڪنهن کي پٽ ئي نه ڄمن پيراڻو چوي. هلي ڏٺاسي هوٽل تي ڪي ٽوٽن جا ٽولا، وڏا خنجر کيسن ۾، ٻيا چاڪن تي چولا، گهر آڪهه هوندي ني لنگهڻ تي، پاڻ کائيندئي هوٽل تي لولا، اهڙا نڀاڳا ۽ نولا. پٽ شل جڳ کي ئي نه هجن جيئندو چوي. ٻڌئي ڪمدار، ادا مراد جو عشق ۽ دنياداري. حاڪم، ڏي خبر، ڳالهه ۾ وزن آهي يا ڪونهي؟ برابر ادا برابر، مراد پراڻو ماڻهو آهي. ادا جي مراد پراڻو آهي ته نئون مان به ڪونهيان. ڪمدار، هاڻي ضد کي ڇڏيو. حاڪم، ڏي ڳجهارت ان کي ڳوليون. ها ها ڳول، سوا سوکڙيون ڏيندس ۽ وٺندس. ڳجهارت چوي ٿي، ڪاٺ ته ڪاٺ جا نه، اچ متان ماڻهن ۾ ڪو مرون پوي. ڪاٺ جا هر. واهه ڪمدار واهه، اصل ڳجهارت جي چيلهه ئي ڀڃي ڇڏيئي. ٻيو نه ته ڇڙو چيلهه، ڳجهارت جون هڏيون پاسريون ڀڃي ڀور ڪري ڇڏيم. مان پنهنجي ڀورل ڀاء جي ننڊ ڦٽايان ۽ پوء پوء ادا نورل جي ننڊ ڦٽايان ۽ وري ادا وريل کي ڏسندم. پوء آخر ۾ ادا منٺار جو ڪن مروٽيندس. اوبا اوبا مي اوبا ڀڄو کٽا کڻو اوبا. تون چري مان سمجهو ته ڪو مينهن ٿو پئي. خوش ولي خوش خوش. جنڙا جن جن. ڀاء مان جنڙي ناهيان. ها کلو ٿا هن جنڙيء جي حرڪت آ. پڪڙجي وئينء. هاڻي ٿو مان تنهنجا ڪن پڪڙيان. روز روز ڪن پڪڙي ننڊ مان اٿاريندي آهين نه. ادا اچو ته سڀ واري واري سان هن جا ڪن پڪڙيو. اچو اچو جلدي ڪيو اچو. بابا بابا ادا وارا مارن ٿا. بابا بابا ادا وارا مارن ٿا. بابا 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 ننڊ به نه آئي اک ٻوٽ پيا کيڏو. پٽ ڇو ٿا ڀيڻ کي تنگ ڪيو پيا؟ بابا ادي روز اسان کي ننڊ ۾ پاڻي هڻي يا وري ڪا ٻي حرڪت ڪري ٿي اٿاري. اڄ ته منٺار جي هٿ چڙهي وئي آ. تون پري ٿي بابا. اڄ ادي ڄاڻي ته اسان هن جا ڀائر ڄاڻون. نه نه بابا تون منهنجو ساٿ ڏجانء. ادا وارا ته چار آهن. اسان ٻه ته ٿيون نه. منهنجي امڙ، مان ته توهان سڀني تان صدقو آهيان. پٽ، نه چئو ڀيڻ کي. بابا، ماروي اسان جي مٺڙي ڀيڻ آهي. هن سان مذاق ٿا ڪريون نه ته من کي سڪون ٿو اچي. ها بابا، اديء جي ڪري روز جاڳندي به ننڊ وارو انداز ڪندا آهيون بابا. جيئن اکيون کوليون ته پنهنجي گلن جهڙي ڀيڻ جي صورت پسون ته سڄو ڏينهن سٺو گذري. گل گلاب يا موتيو اسان جي ڀيڻ جي مٽ ناهن وريل. ماروي ته ڪائنات جي سڀني شين کان مٺي آهي اسان کي. توهان به مارويء جي دل جي ڌڙڪن آهيو مٺڙا ڀائرؤ. سڀ ساهه ۾ سمايل آهيو. توهان سان ته راند رهندي آهيان ۽ دنيا کي وساري ويهندي آهيان. سوا گهڙيء لاء ٻنيء جي ڪم تي ويندا آهيو ته هر هر واجهائيندي آهيان ته ڪهڙي مهل منهنجا ڀائر ايندا ته مان ڏسي ٺرندس. رب ذات کان دعا يا الله سائين منهنجن هنن ٻچڙن کي ڪوسو واء نه ڏينجانء، سدا خوش هجن، سدا آباد هجن، سرهون ئي سر هجن، سرهون ئي سر هجن. مور ٿو ٽلي راڻا مور ٿو ٽلي مور ٿو ٽلي راڻا مور ٿو ٽل تون ته مامن جي ڪلي تون ته چاچن جي ڪلي او راڻا راڻا مور ڀلي ٿو ٽلي گجر جو او راڻا راڻا مور ڀلي ٿو ٽلي گجر. محبوب سائين. مور ٽلي يا نه ٽلي، پر منهنجو محبوب ته ٽلي ٿو پيو. مارئي، ڪائنات جي مالڪ توکي ايترو حسين ٺاهيو آ، جو هڪ حياتي تنهنجي حسن جي تعريف ڪندي ٿوري ٿي پوندي. اکين ۾ سمنڊ جي گهرائي، رخسارن ۾ اڀرندڙ سج جي روشني، زلف ڄڻ اڻٽري رات جي اونداهي. اکين جي ماڻڪين ۾ منهنجو عڪس ۽ گفتار ۾ ڪنهن گويي جي غزل جهڙي راحت. ماري، هر خوبي هڪ ٻئي کان وڌيڪ. جيئن چئو گل، تون ٻول ته مان ٻڌان. تون چپ کول ته مان آمين چوان. سوٽ، صبح سان سوير اسان جي گهر اچڻ واري تنهنجي روايت اها ساڳي ئي آهي. ماري، روز صبح جو سج جا ڪرڻا اهو چئي مون کي ننڊ مان اٿاريندا آهن، وڃي محبوب جو حسين چهرو پسي اچ. تنهنجو ديدار ٿيندو آ نه ته ڏينهن سٺو گذرندو آ. تنهنجي مرڪ دل ٺاريندي آ ماروي. ان جي ڪري روز صبح جو تنهنجي صورت پسڻ ضروري هوندي آهي منهنجي لاء. آهين ته منڊيء تي ٽڪ سوٽ، پر ڊپ به ٿئي ٿو. ائين قرب ونڊيندي بابا ۽ ادا وارن ڏسي ورتو ته ڏوراپا ڏيندا. مان هنن جي مٺي ڀيڻ آهيان. هو مون کي ماريندا ته ڪونه، پر ميارون مارڻ جهڙيون ڏيندا. گل، چاچا مراد کي چئه ته بابا سان رشتي جي ڳالهه ڪري. ڪٿي ائين نه ٿئي ته تون سڪندو رهين ۽ ماروي وري ٻيا وڻ وسائي. ماري، گل جو گلستان اجڙي ويندو. اهڙيون وايون ته وات مان نه ڪڍ. درياهه ابتا وهي سگهن ٿا، مڃي وٺبو. ۽ ماروي گل جو نصيب نه ٿئي، اها ڳالهه ڪونه مڃبي. محبوب، مون کي پنهنجي نصيبن تي پڪ آهي ته مون سان ويساهگهاتي ڪونه ڪندا. تنهنجا نصيب توسان دغا نه ڪندا، پر منهنجا نصيب کوٽا ٿي پيا ته پوء؟ نه ماروي، تو جهڙي محبوب جا بخت ڀلا هوندا. ۽ تون دعا ڪر نه مارئي ته دل جو درد اسان کي نصيب نه ٿئي. رب ڪندو خوشيون هميشه اڱڻ جون زينت رهنديون. گل تنهنجو وات گلاب رهندو. پر ڪڏهن ڪڏهن چاچي مراد جي واتان ڳجهارت ٻڌندي آهيان ته ڪاٺ ڪاٺ جا نه اچ، متان ماڻهن ۾ ڪو ميرون پوي. مارئي، مان هر هر هن اڱڻ تي ان جي ڪري ايندو آهيان جو تون منهنجي سئوٽ آهين ۽ دل جي سڪ تو سوا ڪونه ٿي سري مارئي، ته پوء توکان ڀلا ڪيئن پري رهان؟ تنهنجي مرضي منهنجي لاء معتبر آهي سوٽ، بس سدا هن اڱڻ تي مرڪندو رهه. رب ڄاڻي ماروي به مرڪندي رهندي. چڱو محبوب سائين، هاڻي مان وڃان ٿو. وري سڀاڻي منهنجو سج توکي ڏسي اڀرندو. مون کي رات ختم ۽ ڏينهن شروع ٿيڻ جو احساس ٿيندو آهي سوٽ، جڏهن تون هن اڱڻ تي ايندو آهين. گهرل، رات اسان جي واري جو پاڻي پنهنجي زمين ۾ ورائي ڇڏيو. ڇو؟ ايترا ڏاڍا مڙس آهيو يا جوانن جو هٿ نٿو لڳو؟ پاڻي توهان جو سو ناهي وهايو. حاڪم، پنهنجي زبان کي ڏندن ۾ قابو ڪر. ٿي سگهي ٿو ته پاڻ ئي موڪ لڙي هجي. موڪ پاڻ ڪونه لڙي آئي آ، توهان ورايو آهي پاڻي اسان جي واري جو. چچا حاڪم، توهان ڪاوڙ نه ڪيو، سڀاڻي اسان جو وارو آهي. سڀاڻي پاڻي توهان پاڻ ڏي لاڙجو، اسين توهان کي ڪونه روڪينداسين، بس نه؟ ڇو پنهنجي واري جو پاڻي ڏينداسين نورل هنن کي؟ مان ته پنهنجي واري مان هنن کي هڪڙي ڦڙي به ڪونه ڏيندس، ڦڙي! وڃ، وڃي وڏيرن کي دانهن ڏي، ڏسان ڪيئن ٿو پاڻي وٺي ڏيکارين. جهيڙو جهيڙو نه ڪر ڀورل، ٺڪريء تي پاڙ اسان جي به ڪونه آهي. ايترو خراب ڇو ٿو ڳالهائين؟ اسان هاري آهيون ڇا تنهنجا؟ تون هاري ناهين ته اسان به تنهنجا هاري ناهيون حاڪم. وڃو ۽ وڃي پنهنجي گهر جي ڪنڊ وسايو. منٺار، تون وچ ۾ نه ڳالهاء، نه ڳالهاء وچ ۾، ننڍو آهين تون. حاڪم، هي ڏس، مان توهان کي هٿ ٿو ٻڌان، توهان ئي مڙو. پاڻيء جي ڪري وهلور نه وڃو. پاڻ ۾ مائٽ آهيون. ناهيو توهان اسان جا مائٽ. نورل، تنهنجا ڀائر ائين ٿا ڳالهائن ڄڻ روز ماڻهو ماريندا آهن. اڙي مڙو ڇو نٿا؟ موت کنيو اٿو ڇا؟ نٿا چئون ته وڃو ٿا وڌ ٿا. ايترو معتبر ٿي ويو آن جو خلاف ٿو ڏي. ٽرو وڃو اسان جي اکين جي اڳيان. انڌا آهيو ڇا؟ ها ڏسو نٿا گاڏي ٻڪري يا مون کي لڳي وڃي ها ته پوء؟ ايڏي گاڏي تيز ڇو ٿا هلايو؟ ڇوڪري زبان سنڀالي ڳالهاء، ڏسين نٿي تنهنجي اڳيان وڏيري مٺل خان جو ڀاء بيٺو آهي. تون چمچاگيري نه ڪر، اسان جي ڳوٺ جو چڱو آهي، مان سڃاڻان ٿي هن کي. پر گاڏي ته توهان پيا هلايو نه، نور کان نابين آهيو ڇا؟ نظر ڪانه ٿي پئي ته رستي تي ڇوڪري آهي، ٻڪري آهي، ڪنهن کي گاڏي لڳي پئي ته پوء؟ ها؟ سائين، توهان هنن کي نٿا سمجهايو. هي دفعو معاف ڪيوس، آئنده ايتري تيز گاڏي ڪونه هلائيندو. رئيس سائين جي ڪري ڇڏيائين ٿي، نه ته ٻڪري جو رسو ڪنڌ ۾ وجهي وڻ سان ٻڌي ڇڏيائين. ته مڪوڙا کائن. سائين توهان کلو ٿا. ڇوڪري منهنجي عزت کي فٽبال سمجهي لتيون هيون. توهان کلو ٿا. واهه سائين واهه. آچر ڇوڪري جي ڪاوڙ به قرب جهڙي هئي. اهڙا محبوب محلن جي زينت هجن. برن ۾ نه.